እግዚአብሔር ከምቲ ማይ ካብ ሰማይ ወሪዱ ንምድሪ ከይጠልቀ ዘይምልስ እሞ ከዓ ንዘራኢ ፍረ ከይሃበ ይግባእ ከምኡ ድማ አለይ ከየስለጠይ ኣይክምለስ እዩ ማንኛው ሰብ ዋጋ ብለውራል ትሰርት ቃል ነቲ ቃል እሱ እዩ በቃ ሓይሊ ዘለዎ ክዝረብ ሓይሊ ኣለዎ ክንበብ ሓይሊ ኣለዎ ክስማዕ ሓይሊ ኣለዎ ክረአ ሓይሊ ኣለዎ በቃ ኩሉ ነገር ሓይሊ ኣለዎ ጥቃ አምላኽና ንፀባበየ ካለና መንፈስ ቅዱስ ጉባኤና ስካሓዝ እግዚአብሔር ስጋ እንደምንጸጥ ይበል ሃሌሉያ ናትካ ነገር ግን ብዙ ምላት ይቋጣጠረና ሃሌሉያ በኢየሱስ ክርስቶስ ቃል ጎሱ ዝሞቱ ዕዋፍ ተመሲሎም ሽም ኢየሱስ ክርስቶስ እሽወኛ አባረርና ኢየሱስ ክርስቶስ ሰማያትና በደም ኢየሱስ ክርስቶስ እንቆጽራለን ሓርነትና ንውጃለን እዚ ዞን እዚ ሰማያት እዚ ፍሪ ንብላለን አጭ ሓጎስ ቃሉ ዝረብ ኩሉ ሓጎስ ይዘረበቅ ዕረፍቲ ሰላም ሃሌሉያ የስ ተመስገን አባ ከሆን ስለተገርብና መስክነከ በኢየሱስ ክርስቶስ አሜን ይባረኩ ስለዚህ ናይደ ሓለፈ እንቁጽለይና እንታይ ድብልል اللامنة أملا حزب الدينا وحكي أوصل الغنى في قتليان مهناك أيوداني تو اللامنة زبهار نجر أيوداني نايكسي عبير نجرسي السيو تناي ودسب منش تا هيوت بهار نجر تا مينينغ ناكا تا ترقوم ناي هيوت سي السعب تا اللامنة أملا خياب ስለዚህ ካብቲ ዝሓለፈ ብዙሕ ርኢና ነና ሙሴ እንታይ ከም ዝበሎ ተህላውነት እንታይ ሓጎስ ከም ዘርኢ ሎሚ ድማ ልክዕንዑ ክንቅፅሎ ኢና ግን መጀመር ጥቕሰይ ደልየ ዘለኹ ኢሳያስ 57 ክንወፅእ ኢና ኢሳያስ 57 كلها نتحدث تلنا أو 10 أعريو منجد صرو كمنجد هزي معك أفعالي كبهال سلازي تنزل على الزنب العلن عزوزن قدسون سمو كم زي بلالو عبت العلن قدسون سفراء أنا برالو جناها نمنفس تحتاج هي قبرو نلب القصات كأن هي قبرص مستدقسن تحتن منفس زلو سبدما أنا برالو آمين مستنتاي تحوت النقص المنفس زلو مسوء ينبرالو ازخاوي سلازي كم تدى حالة فزبالنا وتهلاونا تزبهار فلا يقولي كده زي هلاونا تبمتاي تقومون يروب كريبنو تابوتي تتابوتي تهلاونا نعمنا يوردانس كسوبر هلو مش انتاي لو تونغانات قدم نتتابوت سيرم تاي لو يسقروا شعوت ما يتخون سلازي تتابوت تعنشيتي وين ما تقولوا له تمانا تتابت رعابنا أولا الصيكونا بدون عنشيتي ورهان تقول ناي فترتي تزلوا نقدرنا أولا تبرزنس ناي أملاك سلازولو بوق يفلز عين أبتا تابوت تيا انتهالو اللهم نتعامل هذا سلازي أقول خود خلو ولا بوق خود خلو نهرينا انتهام قبرهم سيلو نحن تنكر إلىكم أصوب تتابعنا أصوب يدبها أعتقد بالكفر له تمثلات ما تقول يصعب
ስለዚህ ነዚህ ህላውነት እዚ በቃ እግዚአብሔር ስንዑ ምሳሌ ሆና ባና ተጥሮ ማለት ትጽሑፍ ምሳሌ ናዓና እንታይ ይዝጥቃል ቤተ መቅደስ አምላክ ማንኩም መንፈስ አምላክ አባሁ ሐዲሩ ህላውሲ ታይተገብሩ ታይተፈጡ እንጂ ስለዚህ ቤተ መቅደስ ነን ታቦት አበይ ደሩ ስለዚህ ታቦት አውሽታ ካን ይላል አትሊስት ስኻ ልክ ከምቲ ታቦት ዝገብሮ ነገር እስኻ ይቆምካል እቲ ታቦት አባሁ ስለዘሎት ፕሬዘንስ ናይ አምላክ አውሽታ ስለዘሎት ንዝኾነ ዓይነት ኦፍታክ ተሰብሮ ሓደ ዋን ዳዊት ድሕሪኹሞ ቀዳማይ ሳሙኤል ዘሎ ታቦት ምስተማረኸ ፍልስጤማውያን ምስማረኸ ፍሉጥ ትዛንታ ካልኣይ ሳሙኤል ይወጽ ብዙሕ ናይ ሳኦል ነገር አው ስለዘተወሉ ብዙሕ ናይ ሳኦል ግን ምስተማረኸ ኣብ ፍልስጤማውያን ኣብቲ ዘለዎም ዓዲ እንታይ ገይሩ ይብለና ዝገበሮ ተኣምራት ኩልና ቢብና ያለና ብዙሕ ከም ዝወቅዖ ገለ ግን ምስ ሸገሮም ሓደ ነገር ኢሎም በቃ ዑር ጌርና ነዚ ዝታወት ዝቁፅሮ ይከኣልና ምክንያቱ ፕሬዘንስ ናይ ኣምላኽ ኣለዎ ነዚ ከተማና ክውድአልናዮ እንታይ ክንገብር ኢና ስለዚ እንታይ ንግበር ገለሎም ዓበይቲ ዓዲ ኣኪቦም ነቲ ፕሬዘንስ ኣምላኽ ዘለዎ እንታይ ክንገብሮ ኢሎም ስለዚ ብምስሊ ትሕበት ኣዋርቅ ጌርኩ ሓድሽ ዘይተፀዓና ዑር ጌርኩ ኣስልልዎ ተናብዑር ናብ ዝኸዳ ይኸዳ ገለ ተባሂሉ ሰሪዶም ማለት ትኺለን ተናብዑር ኣብ ኣሚናዳብ ዝበሃል ሰብኣይ ኣብቲ ቤቱ ኸይደ ኮፍ ኣቢልዎ ማለት ኣብዚ ናይ ኣሚናዳብ ዝበሃል ሰብኣይ 10 ዓመት ምስ ገበረ ታቦት ማለት 10 ዓመት ገይሩ ዛንታ ናብ ዳዊት ይድምለስ ንሪሞ ኣብ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 6 ዳዊት ሽዑ እዚ ሁሉ ካብ ሳኦል ዝሓለፈ ንሪኦ ነና ሃዲሙ ካብ ሳሙኤል ናብ ሳሙኤል ከም ዝኸደ ኣብቲ ነቢያት ዝበሃል ከም ዘዕረፎ ፕሬዘንስ ኣምላኽ ዝበሃል ግን ሕጂ ኦልሬዲ ዳዊት እናተረድኦ ስለዝኸይድ ዘሎ እቲ ህላውነት ኣምላኽ በቃ ካብኡ ክፍለይ ይደሊ ስለዚ እቶም ፍልስጤማውያን ኣብቲ ናይ ኣሚናዳብ ምስ ገበሮ ዳዊት ካብ ፀበባ ኩሉ ምስ ደሓነ ካብ ሳኦል ምስ ደሓነ ንጉስ ኮይኑ ምስተሸመ ኣብቲ ኢየሩሳሌም ዝበሃል ታናቱ ዋና ከተማ ምስ ሓዛ ኮፍ ምስ በለ ተዛኒ ግን ተረኣዮ ጣዕሚ ደይብሉ እቲ ህይወት ድሓር ተሓሰበስ ታቦት ኣምላኽ ደይብል ኣበይ ከይዱ ገለ ተሓተተስ ነዚ ዓመት ተማሪኹ ኣብ ቤት ኣሚናዳብ እዩ ዘሎ እዚ ህላውነት እዚ ፕሬዘንስ እዚ ንዓይ ስለዘገድሰኒ ቀጢፍኩም ታግበሩ ኢሎም ቀጢፍኩም ኣምፅኦ ከይዶም እሱ ምስኦም ከይዱ ኣብ ኣሚናዳብ ዝበሃል ቤት ከይዶም 20 ዓመት ገይሩ ኢሎም ብሰብኦ 20 ዓመት ስለዚ ህላውነት ኣምላኽ ንሕና ከመይ ጌርና ክንጥቀመሉም ዘለና ከመይ ጌርና ክንሕዞም ዘለና ኢና ሎምዓት ክንመሃር ምክንያቱ እግዚኣብሔር ድሕሪኦም ክማርኹ ከሎ እቲ ታቦት ደቂ ፊናስ እቶም ደቂ ኤሊ ፊናስን ዝበሃሉ እንታይ ይገብሩ ነይሮም ነቲ ስርዓት ኣበላሽሙ ምስ ናይ እግዚኣብሔር ዘይከይድ ነገር ይኸዱ ድሓር ግን ከይዱ ዳዊት ኣምፅዎ ክነምፅኦ ንኽእል ተባሂሉ እንታይ ንግበር ታቦት ክትሓዝ ኣይክእል ማንም ሰብ ኣይክንክኾኑ ማንም ሰብ ኣይክዞኑ እሳቶም ኣብ ዑር ገይሮም ስለሰረሉ እሰን ኣብኡ ምስ ኮፍ ዝበል ኣይበር ማንም ሰብ መፅኡ ክሕዞ ኣይክእል እሞ እንታይ ንግበር ስለዚ ከም ኢንፎርሜሽን ኣኪቡ ልክዕ ከምቲ ፍልስጤማውያን ዝገበርዎ ሓደሽቲ ዑር ጌርና ኣብ ከተማ ዳዊት ንእትዎ ተባሂሎም እትዎ እናኸዱ ከለዉ ኣብ ዑር እንታይ ገይረኒ ዝብል ተናብዑርሲ ፋኒነ ዝተፍሪሙ ዓይነት ከምዚ ንታቦት ክወድቕ ምስ በለ ዑዛ ዝበሃል ወዲ ነይሩ ንኣሚናዳብ ክድግፎ ኢሉ ነቲ ታቦት ሓልየት እዩ ዝመስል ንኣምላኽ ነገር ሓልየት እዩ ዝመስል ከምዚ ገይሩ ክድግፎ ምስ በለ ስታይ ገይሩ ቀዘፎ እንታይ ትብል ኣላ ቃል መስልኩም ስለቲ ድፍረቱ ትብል ቃል ኣላ ኣብኡ ንሕና ኣብኡ 20 ዓመት ኣብቲ ቤት ታቦት ኣምላኽ ክቕመጥ ከሎ ኣሚናዳብ ምስ ደቁ ነቲ ታቦት ከብዲ ኢዶም ዝፈልጥዎ እዩ ድመስሎ ብዛዕባ እቲ ታቦት ግን ምንም ኣፈልጦ ነገር የብሎም
بزعما تتاوت منم ነገር አፍልጠው ምክንያቱ በሐደሽ ጥቅሉ አይአኪ ለሐዳዊ ፈሪው ከምዝ ተቆይኑ ትረፈኒሉ አጋጣመት መንገድ ሊሩ ናብ አብን ኤዶም ዝበሃል ሰባይ ካብጋት ዝመጽስ ናው ዓለም ብዙ ሰባይ ሰለስተ ወርሒ ጌሩስ እንታይ ዝብል ወረም ጽምሉ ንዳው 10 ዓመት ጌሩ ነቲ ሰባይ ደይባርኹ እሞኻ ወድቆት ይልሉ ወይ ጽቆ ሰከርስ በቃ መርገም ይሆናል እነዚህ ሰባይ ሰለስተ ወርሒ ጌሩ በቃ ሰባይ ተባርኩ ነው ከምዚ ነበር ተለውጪ ህይወቱ አታሳስቡ ተለውጡ ትናንቱ ዝነበር ሁሉ ነገር ተለውጡ ተባርኩ ነው ዋይ ነው አቆጣ አምላክ ስለዝመጡ ወአሙዝ እንደገና መጸንሉ ወይ ዳዊት ጋር ሕጂ እዚያ ሐሳብ እዚያ አዘው ከምዚ ብቃላለው ጎይታ ዝሕጉሶ እና መርምር ጎይታ ዝሕጉሶ አብዮት ተናገው እና መርምርኩ ስለዚህ ከሕጉሶ ብዙ ነገራት አሉ ማለት ነው መምር ማለት እናታይ ግዴ ዳዊት አው አንታይ ጌሩ ነትሕግዝ መራምሮ ጀምሩ ነትሕግዝ መራምሮ ጀምሩ ሞታ حقنا دينا لاي ታቦት አምላክ በሆንኩም ደቂ ከመይ አኺ ነቶም አፍሽሎዝ ነበሩ ካህናት አምጪው ከመይ መብቃ ንዑ ተመርጾ ሌባዋን ንዑ ናቱ ዝኾኑ ሌባዋን እስካ በርባዕተ ነገር ሂዞም እሳቶም ቀሲሎም ነበር ስለዚህ አሞንጎ እብን ኤዶምን አሞንጎ አሚናዳብ ዝነበረ ናይቲ ታቦታት ተሓዘ ዳስሞ በሓደ ጊዜ ከምኡ ንብልና ዝሕጉሶና መርምሩ ነቲ ብመዓልቲ ምድሓን ተዋሃብኩም መንፈስ ቅዱስ ላይ ትገብሩ ስለዚህ ታወይኒ ጥራይ ባረኽ ይብላ ታወይኒ ባረኽ ደይመጽ ፕሬዘንስ አምላክ ይዘ ታወት አምላክ አውሽታ ያለው ዝብል ኮይነሲ ሕቶ ቆሙስ ከመጸና ፈላ ታወይኒ ደይ ባረኽና ቀጻሊ ማናቱ እዚ ደጽዓና እሱ አተሓሓዛ ስለዘይክእል ሰባይ የተሓደ ግን ፍሊ ነገር ስለዚህ ድፍረቱ ይልጣል ለታወት ከም ኖርማሊ ዙሪው ከም ሓደ ክቡር ነገር ክብሪ ከም ዘለዎ አው ግሎሪ ከም ዘለዎ አይፈልግም ይሰብስ anyway ዳዊት ናቆቶም እቲው ስለዚህ አከቶም አቲው ናካለ ኸይት ወማን አው ዱካን ሰሪሉ አምቤው ስለዚህ ናምናዮ ማዓት ሐሳብና ከይ ኢንትሮዳክሽን ገለና አሁን ተሐሳብ ትሕዝዎ ስለደሊ አተሓሓዛ አው ውሽጥና ዘሎ ናይ እግዚአብሔር መንፈስ አተሓሓዛ ይደሊ አልሐምዱሊላህ ከፍሪ ዝበሃል ነገር አካይዳ ከፍሪ ዝበሃል ነገር የስ በነፃ ህያብ ተቀበልካ ጽቦ ወይታ ፈቲካ ሓሪካ ካልኦት ዘብፅሕካ ነገር ምን ነገር የለን ግን በቃ ጸጋ አምላክ ወይ ላይ ይሄን ስለዚህ ንሕራኩም ንጽዋዕኩም ክትጽዕዎ አዝዩም ተጋደል ማለት በቃ ነትልዑ ዝሕጉሱስ መርምር ዳዊት ሓደ እዋን እቲ ናብ ነገስታት ዝወፅሉ ጊዜ እንታይ ገይሩ ካብ ኩናት ተሪፉ ባይዘወይ ዝግረይ መንገድ ካብ ኣገልግሎት ካብቲ ናይ ኣምላኽ ነገር ኮፍ ኣይበሃል ዘደይ ኮፍ ዝበልካላ ካብ መዓልቲ ኮፍ ዝበልካላ ካብ ሰይጣን ዝመፀካ ሓሳባት ብዙሕ ነገር ምክንያቱ ዳዊት ነገስታት ኣብ ኩናት ከለዉ እቶም ናቱ ብዙሓት ነገር ኣብ ኩናት ከለዉ እሱ ግን ኣብ ቤት ኮፍ ኢሉ ኣብ ደርቢ ኮይኑ ኮፍ ምስ በለ ዘጋጠሙ ሂስትሪ ንፈልጦ ኢና ብዙሕ ነገር ዕንወት ከምፀሉ ከሉ ግን እንታይ እዩ ንሕሊና ግን ነቲ ዘሎ ነገር ዳዊት ከመይ ገይሩ ምስ ኮልከም ኣኽሪና እግዚአብሔር ይባል የሱስ ጎይታ እዩ ስለዚህ ተዓንቶ ይነበብናዮ ኣብቲ ትሕቱን ልቕጡን መንፈስ ዘለዎ ሰብ እዩ ዝነብር ዝብል ቃል ምክንያቱ ዳዊት ክሪኦ ከሎ እዚኣ ሰይቲ መን እያ ምስ በሎ ሰይቲ ኡርያ እያ ኢሎም ይነው በቃ እግዚአብሔር
السوق كم زي دلكم እግዚአብሔር ንዑ ከም ዝጽፎ ይፈልጥ ببلع تحت اليوم بنبي ناتان كزاربو هلو أناس كابوسنة أمتيك إذا كل صبوا نجار غيرك وايد هلو داوود جن نتنجر وعيله أنا خوف كم تقول بلوس للتعليم زين ما موضوعه حال نجار ميزو شو كل جزء نتجابن كهاشفون نهاد أكندي نقال نجار كتام سكين نتجابن كشفن نقوريان نتقوريان ما سبعة نهجوا أمس ليلة كيف كاسي نابيت كان تايد بري وتوم مدكسي نمتاي بهدلو عايزين في الدنيا نواسي بعد أي ساعة زنبرة نات كاين لحد حدا نكرزو ورياض بها سبعة ينفع أما تقولوا دوز بال إجزاء فرسة لتعود أمله تايلو هذا قال يزبين تعودنا عبدك تدرب يمكن الصمسي أنا أبيت كاتوس نعطي responsibility له شحق واسها نجوس يداود شحق واسها نجوس انتهمك أنا ها بتناتي عقمي نتتابوت زبها النجارسي نت presence أملا هلاون لوس يستمع أورس لزكمكو إذا نجار دي وعلاني أبيت واحد رايفتهم صبوا نجار بل صبوا نجار يستمع أدرس هيبرا معناته تزجل سنتاي تزيد لكم هاكي تزاربهم كله بيتي أنا خلاص أرسل ما وايتهم تنورش يجيبهم نيجو إذا سبزقن نتاوت أمله زلوا كبري هاي بحق اسكن نفسه كفر تتحزن تتاوت تناي لونت أمله سي ناس واينا أنه بويت هذا حبسه النمر انتهي حبسه بيت هذا انتهي يزدل زلوا بيت هذا أورياد إنه يقول داوود كاي سمعني من يشفع نستستيو كيف ما بوزو دربي ويلو من برتع مستستيو أبوزو تحورو قليلو قلتو حياتو عقف دقن بس حديرو شو عندنا أكون نيلو شعور بحيث من ما تشعر نبناتان ما تشعر كومو عينت نبات بيسوس سميها بالنفاق نقول سايبل قليبل كتأفي أغايل إذا كنت بدي أعلى الزبالة فلا يتحق قدس جنرال بزارة كله بزعبا داوي بزيك كايز ناي كوري حيثاوسي كهال نقر تاي قولون هاي رفا قولون مشيو الساقن أبقى إنه بدي أعلى بقى distraction موناتوس سلمان يتابقنا لو بدي أعلى لنا سلا حاجة نتاوت أملاح زحال لسب كوكو بمبارو بمقتالو نعوي بدي أعلى زحالي نزول تحالي تزبها التي أوش تنازل لنقرسي كم يقرنا حزهم سبقنا فرقت إليه كتافي أغايل بروح نتشتغل بلو أملاح بمان ما يلقعني بمان ما يتكفر سب نسبي كانت نحن تشرش غيره نمن يتأخذ زيابي سلا داويت يلو سو زغلغل نيرو تكون اوريا مسبيت بلا كسل سبيت فوت بقتي اميد بلكا داويت داسواي داويت فتي واقر سلا تاوت املاح زلو سلتي اوشتو زلو لاونت املاح اسو يزغد ابو زمان ده مسكينه تبع اسمها بيت املاح فاتنا هرينا زي عميس كم يجي يرفض الكفاك خمس غير يس كومي خادم كم يجي يرفض الكفاك خمس غير قل نتسرح عملا نتناي زي عمير نجار قل تاي غورو بو وايت لقاعي مدحنكو بمان ما يلقاعي تزتوها كملو ناي زل على بيوت بمان ما يلقاعي امين
سجن أملاك حوس باهلو أو رس كزار كله نسب إسنا أملاك بهذا الرجال نسب حوس أنت تزدلسي باين أملاك هاي مهم كلي أنت هاي مهم نسب حوسي لين تزخو لذي كتير كلها عشرة كتقلقل كلها كتمتس كلها سب أيتام ويتا يا ناتك يا جبرا زوركون ناتك يا غير تاريخ كردي صحفك يا غير صحفك نسبي كان الجيب كان كاب سبدرون تايجر كومات ما يكوني ومساتهم درو عصبهم تايجرهم تقبلهم لازم احنا كلمات صقلنا هكذا كاب نتشرشينا نحسب كلنا نجي غير رأونا كده لو نتأمل اوكي ما كان عقل سلازي بتحنتي تاع عطوي مجمرة تقصدهم بمرأة تحطوا ناي داوود نجر بتشعر زجورو نجر ناي مودا أي ناي بقى ناي مودا أي كوم عينة حد أسي بعلو داوود كي تعرفه مسنا غير مسنغورو نبينا تايلو إذا سبزي كموت كبويو 4 عطف أنت غفل بعلو سرديو نتنا يموت نجر سي كموت يقبوي ناي داوود نجر موت يتقبون يعني جد حد نجر تريو لازم يجي مزمور 50 حدا لهم كي شعوب زمر مزمور 50 حدا انتهيدو ስለዚህ ሓደ ነገር እዩ ኩላም ነገር ኣሚኑ በቃ ኣና ብእግዚአብሔር ኣነ ልበይ ከውድቕ ኣለኒ እዚ ከውን እዩ ኣብ ቅድሚ እግዚአብሔር ልቡ እንታይ ገይሩ እዩ ክሰብር ኣለኒ ብፍላይ ኣብዚያን ካብ ሸውዓተ ንከንበሩ ኩሉ ግዜ ተደቢና ምእንቲ ክፀርስ ብስምዕ ዛፅረየኒ ኢልዎ ካብ በረድ ክፅዑድ ክፀረኒ እተን ዝቐጥቀጥካየን ዓፀምቲ ሕጎሳስ ባህታን ሓጎስን ኣስማዓኒ ገጽካ ዝሓለፈ ገጽ ዝብል ህላውነት ዝብል ትርጉም ከም ዘለዎ ርኢና ህላውነትካ ኣብ ገጽካ ካብ ሓጢኣተይ ከውል እዩ ንብዘሎ ኣብሳይ ድማ ደምስሶ ወኣምላኽ ፅሩይ ልቢ ፍጠረለይ ፅኑዕ መንፈስካ ኣብ ውሽጢ ይሓድስ ካብ ገጽካ ይትደርበኒ ካብ ህላውነትካ ይትደርበኒ ቅዱስ መንፈስካ ኣይተውህየኒ ኣይትገድፈኒ ሓጎስ ምድሓንካ መለሰለይ ፈቃደኛ መንፈሱ ብሩኻ እግዚአብሔር ዳስዋ እዩ ንዳዊት ተመርሶ ከምዚ ቃል ደንበብና ቁጥቁጥን ትሕቱን ልቢ እግዚአብሔር ፋብራይና ተሪር ልቢ እግዚአብሔር ኣይንታይ ተሪር ዝበሃል ነገር ብሩኻ አንተ ሓደ ጊዜ እኮ ኣለና ባ በቃ ተንበርኪ ክሰብር ቅረየር ይበለኒ ኢልካ ገለ ኢልካ ኣበፅ እግዚአብሔር ካብቲ ዝፍንፍኖ ነገር ሓደ እንታይ ይሕልና ተሪር ልብኻ ከውሑ ክኸውን ከሎ እግዚአብሔር መንፈስ እስኪ ክቕመጥ ኣይክእል ስለዚ ድቑስ ልቢ ፎኪስ ልቢ ንእግዚአብሔር ዝኸውን ልቢ ጴጥሮስ ክሒዱ ይክሓደ ይሁዳ ግን ኣብ ቅድሚ እግዚአብሔር ሓጢኣቱ ዘሰይን ይባል ንእሽቶ ሓጢኣት ዓብ ሓጢኣት ዝበሃል ነገር የለን ፍልልዮም ክነግረኩም ጴጥሮስ ዳይሬክት ልቡ ሰቢሩ ውይ ኣብ ቅድሚ እግዚአብሔር ንብዓት ኮይኑ ይሁዳ ግን በታ ዝነበራ ብትዕቢት ተወጢሩ ልቡ ሰፈራዳን እንትኸውን ገይሩ ሕቡይ ልቢ ትሑት ዘይኮነ ልቢ ይቕረ ዘይብል ምሕረት ዘይገብር ልቢ ስፍራጋንቲ ነሮ ኣምላኽ ነዚ ትሑትን ቁጥቁጡን ልቢ ኣዝዩ ዝብሮ
ذات سوايو نداويت قال أي عدل تاجرو بديلك زي سمعك بديلك ما يزوي نسحة زبان جابر عمله هاي ولا بلله جابر عمله هاي بقى بديلك شنو كون تايلو قبل زحاب تايلو عيسى اتزنازز قناة الناس قول زحاك وأكشن يوصل سب حساب أجزاء بنتاي قبول أكشن يوصل سب نتز قولوا نقدر أجزاء بدي لك وأنا أنت هريكم مبزوسي نعات لا ينتهي قبل كل وداو بدركو و نوري بديلو نتاسميتي بديلو نتقول عاي بديلو ولا كقولكم بزان جرزيا بزان أي ورياز مثل عبداوي إذا كله كابسا أول كهدم إذا كله كابسا أول كهبا إذا ما صار مكرا قليل منه نظام مكرا زي نظام زمصوت له سبب جن عبدوك ويترفتي تخسرين أبشرهم جوورو دكتوري وفضل ستاري نابن استديو عبدوك أوسي كان ترانسفر كوينك بنايناوي بتبدل زمت أنا قلت تسقورو نجار سوش كير انتهينا دلينا زلنا أملاك لو ميزدل نجار كعرف كل زدل لبي دحليكا يقرأ زبل لبي بدي لهم عايز حتى عرف قوتي تكا كنت بعرفكم مصدي دي كمش كحديقك حاوها بدأت تفعلك أحدهم من الرسول تقالكم ميزة يسوس خافت باه زبل باري تحت سلازم تحت أنسي تحتي لبيك خوي والعقد عود كله مسقط عنكوا حسومه ودا عصرت ولا عصرت قلت قالوا كله مسبات أنكوا فتار عالمي كم عين دينه ورثة تحت بك مشيناتو زقبر سبب نيهودان مستسئلة برمان كيلو أنا تسير لهولو مشيناتو نابدك أمازان ورثة إسهام تحت يا يسوع أصور سعود تاجركم يجري على أحد منكم هذا سلزم روحات نتلبنا لو متشيك بدحني عاد أول تنتهريكم مو بقى مرمرني للبي فلت فريحني المحجز غورنا قريب فتنني حسابي ما فلت من قد عمس أنت من أربعة لهم وتشق بلد بقى عمل سنبت من قدها قابلنا ونت كان نتاقب برايدني كل حق عيدني مغنيات وتبرزنس أبي وطو عبد إذا أكتر دلنا لليلو ناي أملا لله ونت أبي وطنا السبيك ترى عابي ترى بزي يسوع من النجار صار كل تريني لهم سوالف تايم كابها منابع ممكن صاحبنا نايزل على نور انت قال لك كابها حلفنا منابع نحجم كي تعمنا لنا أبتغرب طعمهم كابز من بار عنا طعميو بقى قلت عن ورد اللي الناس عزملو كبر زرعي سبات يوم سبات يوم قل بقى እግዚአብሔር ዘሌን ብርሃን ትሕትብ ናሓዋ ንፍ ይقرب له በቃ ልብና ነፍሱ يقرأ تبليها اوكي هوكا اكشن زيرو قيدي فيه نابل كان لنا على حدا زين تاني من الناس يبدل لك على الفلكان سلسل كثير بعد كثير بعد مجمرة ما تقدرها بدهري ما تقدرها نتنا مجمرة سقط قطرة تقدمي على اللقطة كاس بعدي تتواصل نفسي قل نه كله توصل نمن تاي بدلكم already saving هذه كذا براي daily تاي أنا خافة كم جي आप कंप्यूटर में मोलो daily तक क्या daily तक क्या है कि shift क्या daily तक क्या है दिखाई daily तक क्या है हर
حدا مع خليك أقول لك ترسايكل بين آخر أسترهم كومي يجون مالك زيادة بين لبنا تخون يزلم حامل تعبت كم داوي بديله بكاس زبكسه قبل لاونت كآخر عايلني هذا وان مسبدل على يزيد قصرهم كده على مسقصرهم ثلاث عدل بكاء وجه على يزيد معنا وي ثلاث عملت إيمان إنه وي ثلاث واحد سيف صلاة وي كان ثلاث معرض في رأي كفاء على ثلاثة وي ثلاث عملت إيمان وي ثلاث واحد سيف صلاة وي كان ثلاث معرض في رأي هذه المرأة تعال كما أنا تورق سابي كان أول نقيله تورق قابل أبغى أعود عمر الزيتات زيتين تعال زيادة تحت سدوسان وسي قال لنا كفاء صار ولا منري سلازي زيادة يزدل لنا قال ناقو زقع سب زدليو زعفو برا حدي دليل هذا لنا حقنا توتينا نغير حد استيبلو تعال فوق تهلاونا زيادة سوي لي كنا كم زل مهرنا على البرا تهلاونا تو بزيبوهم نن أنا أبو نولدوسي يواسعوا ساتهم بزرع نجارين تواسعنا نسوق كابت بحري وكابت نايزة عالم أو نجار من خن ما قليل يزقاسنا بالكلام سلازي أبت نايزة عالم عشان تخلونا نايل قال معدا قال تكسر قال خلوا جمعنا مالك سلازي هم باللب تغيير زي كنا واحد باللي كنا سي أصلاً كنت ما عرفت صوب عشرية كم زقالي كنت سبعة جمهورتي فريسة عاد خامس يلوس نعين حد أسد ناي قبل النيلو نمان مريض نتحرك ما مريض الشهور تحرك الشهور رزق قالي قلبو يايا سيد دعوة نقول كون زقوا أبقى محاوها زيادة لبها فقصة زيادة الصغار يس عنده بزح نجران مسبرت له داوي تريهم بزح نجر تحسين تنزقت كأنا عسنتي له تبقى أوش إيه ولا نجر كله سي بقى حد صنع منفس أوش أنت هجبر حدث صوري لبها أنت هجبر لك كم سنة مجمع من هذا النور قالوا ولا كنا بيت عمل هزوم صوت النور كم جبر النور بعد كم تمجمع من هذا النور كو صغيرا من عملها كهم عملوها تراجع كم جبرني بس جمع عملها كأنه بدي أعمل ففوز بزر قليل نقدر عيبان كم زي كان مسؤول شعبية كنا بلونا نقدر بس كابتن بس نقدر زلمهاي نعملها بس زي من اللي سلبت اللي ناك بروح أو حدا جاينا ترير اللي بدل اللي ناك زي كفت اللي بنقل على اللي ناك أنا أملاك سي نعم فليتوس أنا قريب أتبلن تعال كوريو إلنا كم تحان كوراس حد أفيلو قل كوريو بقى تعال تقرب لنا مهنا دك سبعة سلزمنا أمنا نحنا تفعل لي بحر سلزمنا أب تفعل لي بابا سلزمنا كوريو ساكن يبلا عندنا كورا هم تايت كور سلزي مسكت جارج أتخليها قل ما كنت حيت على زيادة حازين الكامل لهم نافلة كاسي تهلاونا تأمل عند حلا نص زي تعديلنا نقول سلنا أو زي كرمي زي قفل مثلي كنت تهلاونا تجاه برهاني نص كم دك برهان تمالا نص بالكل باب أو نص برهان أوش ناس قد أتوي jadi abdi berhan ada mati ada di dalam benda kim bahasi seli bina au abdi berhan sih tak berizin keberlong selagi umur niksi akhir kena urusan anda tidak beda ab sebab ab yugot mulu malam sahab kudus kayu zubat dulu sahabat juta زي من اللي بيزرعون سواد ساول كابت حادث قبرو جيجا لكي
أكيد كتر مصطفى هذا يعني محرة نقول قال عين غير كأنتي تاجيها أبناء سامين عين سووا مسولو كم سووا قال عين سفتسمها سلسة حدا نقدر يجيب تلبوسي كم سأقول تحط سبعين نبرة بعدين حريهم ولا حملته خلصي أبيك حبي نبرة زلنا أبوز تحبي بقى كم تحفر تحط سب هم بالسب ما قبل كله تزغف أسد مهناتو طلب على بقى تبوز زخانة سب هم بالزخانة سب نتع زخانة سب نافك فعل من هلا وعيد وتزلوا نجد سأول شعور نافك فعل بقى طيب أكنني الملاس أكنني بقى تجاجي كم زكني دبل سأول تهجوره عندما يبقى كسر دوره نقدر سلسي لبنا وراء لبي قرح حصولي من كيستوعب له سلسي مسحوا هذا لكان فرق المكان تعالوا ريلاكس تعالوا نمارنا ريلاكس نكون نحكي كان ريلاكس تكسي أجر زحوق صرنا مرمرنا كم مكان بقولنا قرب لبي بعد عابيرهم نوري بقرب لبي بقى እግዚአብሔር ነዚህ خمس ሰሪት ይደለ በተቀማሉ ዝደልሰ ቁጥቁጥ መንፈስ ዘለው ሰሪት ይደለ እግዚአብሔር ዳዊት ሰከንድ ቻንስ ሆነ ማለት ነው። ስለዚህ ሁሉ እግዚአብሔር ይባላል ሎሚ ግና በሰንካ ኃጢአትና ብዙሕ በቃ ብዝኸፈትና መጥመን ዝተዓፀወና በሉ ሎሚ ብደም ኢየሱስ ይከፈል ብዙሕ በቃ ብድበደልና ያበደልሲ ከም ንቕፃዕ አይመስለናን ይብርሃት ግን እግዚአብሔር ቀጥ ወሉድ ኢና ግድን እዩ በቃ በዛ ሓንሳብ ዝኣተወቶ ናይ ዳዊት ሸለልትና ብዙሕ ነገር ሓሊፍና ስለዚ ጎይታ ግና ነዚ ከፅርዮ ደለና ጎይታ ይባላል። ስለዚህ ኡዙዛ ልክ ዓነት ውሽጥና ዘሎ ነገር ከዓ ኡዙዝ ሰብ ከዓ እዩ እግዚአብሔር ከዓ ኡዙዝ ሰብ ድሕሪ እቲ ቁጥቁጥ ስውርን መንፈስ ዘለዎ ሰብ ኡዙዝ ይሆን ሰብ ትእዘዝ ነቲ ነገራት ንክትእዘዞ ፀገም ዝበሃል ነገር እዩ ኡዙዝ ሰብ እዩ እግዚአብሔር ከዓ ዝደሊ ዝጥቀመሉ ማለት እዩ ጎይታ ይባላል። ስለዚ ነቲ ህላውነት ኣምላኽ ዝኣልዮ ዘሎ ነገር ከዲለ ኣነ ሓንታ ሳዛ ብዙሕ ነገር ውሽጥና ተሪሩ ስለዘሎ ይበቃ እግዚአብሔር ዘይባርካና እግዚአብሔር ዘይጥቀመና እግዚአብሔር ብዙሕ ነገር ዘብለና ዘሎ ዝተረረ ልቢ ስለዝኾነ ይበቃ ሕደጎ በቃ ልብኻ ፍክሰብ ነፃ እግዚአብሔር ክጥቀመና ማለት ስለዚ ነቲ ህላውነት ኣምላኽ ዘርሕቕ እዚ ካልእ ሓንቲ ነገር ኢለ እዚኣ ወዲ ይበቃ ራእይ ምዕራፍ 3 ዘላ قلتفة متسأله حدو قبلك هاي زلفكاس نتزلك هاسني أحاز سيزك هذا شلالت النتقع عمال من اللهم نتعمله زاد في الغاء شلالت النتقع كل شلال ديل بقى أما تحف قدس الهرينة أكتم شلال دول وسيمسون حالي بشلالت النتو بتزقوبرو نقر تايكيو منفس عمله لوز جيرو اللهم نتعمله تايكيو كندل عقبه يس نازراو تبعي عقبهم ندعكب نت زتوهبو صقا اكن زكناخن شلالي وتاي قدسن ስለዚህ ሸለልትነት ከአሁን ጊዜነትና አምላክ ነገር ኤፍሬም ይሉ ዘይተገልበጠ ቀጫ ኃይሉ ማን ይበርወሉ አጋይ ይበርወሉ ስለዚህ ሸለልትነት ከአሁን ጊዜ ለተዘለና አጥኒና ዘለን አሜን ወይታ ረዳና ሐቁ
ክምላእ ስለዝደሎ ከይዛ ግዜ ማካውን ይለምበር እግዚአብሔር ግን ክረደና ይሮ ልብና ክልውጦ እዩ ልባኻ ክልወጥ እዩ ክትልወጥ ኢኻ ካልእ ሰብ ድማ ተኸትከውን ኢኻ ይሆን ሰው ልክዕ ኤግዛክት ብታ ቦታ ምስ በፅሐ ልቡ ተለዊጡ ወላ ህዝቅኤል ዛረብ ከሎ ናይ ልቢ ናይ እምኒ ስጋ ውፅአሲ ናይ ስጋ ልቢ ውፅአ ናይ እምኒ ልቢ ውፅአሲ ናይ ስጋ ልቢ ክበቁም እዩ እቲ ኦሪጂናል ዝኾነ ነገር እቲ ከውሒ ዝኾነ ነገር እሱስ እንዳክገብሮ ደልየ ኣለኹ ከውፅኦ ደልየ ኣለኹ ካብዚ ማሕበር እዚ ይነቐሎ ኦሪጂናል ዝነበረ ልቢ ናይ እግዚአብሔር ይእተወና ኣሎ ዘስተምህር መንፈስ ኢሎም ይእተወና ብሓቂ ወይታ ይባል